अस्सलाम वालेकुम, वेलकम टू जे एम मार्केटिंग। जे एम मोहम्मद हशाम खान और नंजर आगल एम चकरी रोड बांधी चिकम मशहूर सोसाइटी द ब्लू वर्ल्ड सिटी आगे मेन गेट मखी तो वलाड़ी माँ और नंद माँ दा सोचू को मैं चीजन लाड़ शमा और चिकम लेटेस्ट अपडेट्स रागली चीज अखल पुख्ताना रूना आगे बांधी अपडेट कमा चे दोनों सोना डेवलपमेंट शवैद है नोज दा कदा रोड था सूखो रही कना دا روڈ ما یاد ہو چکم دا چکری روڈ نہ پنچ منٹ ڈارا دا پنچ منٹ بعد بتا سدلتا ہے موٹر وے نا صحیح دا دا وس کم مین انٹرنس تھے ددی اس پر دن نزو او دن نہ چکم نوے ڈیولپمنٹ شوے لیٹسٹ اپ ڈیٹ اگر بتا سو ہم وہی نہیں او مزید با پاگے بانی تا سو گائیڈ کو ہاں ددی سرا لیٹسٹ اپ ڈیٹس ددی چکم دی کی آف فورسز کیڈٹ اسکول جوڑے دو نو اگر خوس کمپلیٹ شو اور اس زے پزے بوڈو نمبر لگے داغی کے ایڈمیشن ہم سٹارٹ شو نو سوچ کو وہی چھ کم فورسز کیڈٹ کالج تھے اغم اس انشاء اللہ رن شو اور مزید بم اس دی کال نیم کے خلق اخپل کورون بانیم کار شروع کی اور خلق تک قبضہ ملاوشی ہوئی آلریڈی سیکٹر ون اور سیکٹر ٹو کی خلق تک قبضے ملاوشی ہوئی اور بم انشاء اللہ پدے کال کی دن دن با اخپل کورون بانی کارون ہم شروع کی انشاء اللہ اچھا اس منگا دلتا دن نہ رالو اور دس زما دے گیس لاستے نہیں سیکنڈ کپ کافی اور دیکھ بارہ کی حماتا استویل چدا دا کینیڈا یو ددی چیف ایگزیکٹو آنر چدے اگر دا کینیڈا دے داغ سڑی چی تاسو پنیٹ باندې سیکنڈ کپ کافی سرچ کئی داغا 50 ملکونو کی داغے برانچز دی نو یو برانچ اگر دلتا اسلام آباد دے بلو وڈ سٹی کی اوپن کو صحیح دا دل پاس دا ہارس مارکیٹ تاسو نے دنیا بلند ترین ہارس مارکیٹ دی دوانا ریڈی دی صحیح دا اور دے سارا دا کیش اینڈ کیری دا بلو وڈ سٹی آف پلازا جوڑی کی آگے کی بعد چکم لیٹسٹ اپڈیٹس دے اس چکم فنیشنگ دے اگر روان دے چکم شیشے دی اگر لگی گی وہ تو بس اور تصویر نے کار پکی روان دے دین آباد چرے مکھ کی بامنگزو واٹر تھیم پارک چکم چائنیز کپنے طرف تیاری کی آگے کی بہت گورو چھ سونا ڈیولپمنٹ شو اپڈیٹ سے دی برج العرب بلڈنگ چکم دے اگر بہت گورو چھ آگے کی سونا ڈیولپمنٹ شو دے اب تاسو پخپلا دے کیمرہ کی نہیں ان شاء اللہ اچھا زوس تاسو مئی نئی زو چکم فورسز اسکول اینڈ کالج سسٹم دے داغی مکھ تو ولاڈی متاس ددی دا ڈیولپمنٹ نہیں دا ریڈی دے ایڈمیشن پہ گو سٹارٹ سی دی صحیح دا اور دے سائڈ سے زما دے کم گس لاست دے دا جنرل بلاک تے اور دا اسو گورا جنرل بلاک تے کم مخامخ چی کم مین روڈ لپا سے کمرشل ہو پائی با نکار شروع شاید دا کمرشل پلازا جوڑی گی اور دین اخوا چی سونا دی دا ٹول جنرل بلاک تے صحیح دا اور دی اسکول نشاد چی بیا سیکٹر 5 اور سیکٹر 6 اور سیکٹر 7 دی دے لاست کتا سو گورا دا مین چی کم ہالی ووڈ بلاک تے یہ غد لپا سا تاسو تو پا نظر رازی دا چی کم دے دا ہالی ووڈ بلاک تے صحیح دا اور دین آباد چھ دے اوورسیز بلاک راضی اور ان شاء اللہ آگے بار کے بوستا سو منگا اپڈیٹ کو چاہیے کہ سونا ڈیولپمنٹ شرح صحیح دے جی جی زوس تاسو پتہ زوس ولاڈی ہم اوورسیز بلاک کی اوورسیز بلاک چھ کم دے دا وسو گور مخ کی ددین یو او اتم یاشت مخ کی چھ دسی حالات نو اور دا اوم اتم یاشت بعد چھ دے دسو گور کارپیٹ روڈ دخ شوے دے جوڑ شوے دے اور دا بالکل سیدھے تلے دے صحیح دا اور آگے چھ مکھ کی آگاہ ڈیولپ چھ بھی دی دے سائٹم دا روڈ تلے دے مکھ کی دا دے سائٹم دے صحیح دا اور دے سائٹم دے بدی بادی بیا بدی روڈ باندھی بیا تس تما ویڈیو پا لاسٹ ویڈیو کے چھ دی باندھی سپورٹس ویلی امراضی کہ تاسو خیال ہو کہ دے روڈ باندھی سیدھا لڑ سے لگ مزل بات چھ تاسو اخبل گس لاستہ تو شے گنا وہ دا سپورٹس ویلی گیٹ پر لگے دلے صحیح دا اور دے سائڈ تو گو رہی تاسو دا لائٹس تاسو تا نظر باندھی راضی بجلی وس اویلیبل دا دلتا صحیح دا ایشو نشتا او کار خا پتیزی روان دے ماشاء اللہ اور ان شاء اللہ اس کو منگا دا نوٹیفیکیشن ناگلے چی اوورسیز کی پہلا دو سیکٹروں کی با قبضہ و ضرب ملاؤ شی خلق تا ان شاء اللہ صحیح دا نو وقت مزہ ہے کوئی اور خپل انویسٹمنٹ کوئی نو بلو ورڈ سٹی تراشے بلو ورڈ سٹی کار صرف چیک کی جی یوزی کی کار کی گی کنال تو بیا انویسٹمنٹ سڑے او کی نو آغا خی اس یوزی کی کار نہیں کی گیا ہوتا پشن باغون پسی سڑے لاڑ سی اور دا شنا باغون ہوا تھا خیر پیسے جمع کی پیسے دو کال درے سلور کال جمع کی پاخر کی سے ملاؤ نہیں سی نہ ڈیر نقصان ہی بیا
تاسو بدل تر شي بلو ورډ سيټي د ګوګو ری جدي کې ډیولاپمنت څنګه په تیزی روان دي او ان شاء الله کارم ویل او کوالي دغه کوانټيټي په دیول باندې ډیر زبردست کار دی صحیح ده ځکه جدي کې بهر چې کوم ترکیش انجینئر شو یا چاینیز انجینئر شو او په کې دي کار کوي ها اوس د دین علاوه چې د بار بلو ورډ سيټي بارے کې سم معلومات نو د سکرین باندې کوم نمبر تاسو په نظر راځي دا زما نمبر ته دې باندې رابطه کولای شئ ان شاء الله ډیټیل به تاسو ته پرووایډ کیږي ډیر مننه الله پامان